صلوات، عزت امام ذاکر اہل بیت جناب غلام عباس جبا صاحب او خطاب فرمان دے، انہ دی آمد تے پہلے بندے تو آخری بندے تک واجب سمجھ کے صلوات پڑھو. التماس دعا برائے ظہور والی رضا و سما. بسم اللہ الرحمن الرحیم. چاچا پین تنے چکو پہنا کرو. بسم اللہ الرحمن لے جاؤ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولی کل حضرت ابن اللہ سن اسکری علیہ السلام صلوات و قالے حلا بائی ہی فیض ساتھ و فیق اللہ ساتھ ان سات لے لو نہار ولی ما فدا و قدم منا سرا دلیل ما انا اتا تو سنا هو رزق تو ان مت مت يحو فيها طويلا يا رب الحسين بكل حسين شف صدر الحسين بظهور الحجت يا هيو قيوم برحمتك استغي سو بك يا حسين عليه السلام يا ليو يا با سلم درغيان يا شباب الحسين يا حجاب سيدا يا سكاي معصوما یا ابن اللہ ادرکنی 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 فی سبیل اللہ یا والی ولایت ادرکنی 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 فی سبیل اللہ یا حسین ابن علی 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 والی جنت دی شانت بواد بلند صلوات. خاندان سیدہ تے بواد بلند صلوات. یقیناً تھک پہ اس سو تاں سلوات مٹھی پڑی نے. صادق آل محمد فرمانے مالک دن اگر انسان نو پتہ لگ جاوے جو ساڈے گھرانے تے درود پڑھن دی فضیلت کتنی ہے تے 24 گھنٹے بندہ ہور کم کرے کوئی نہ صرف ساڈی ذات تے کثرت نال درود پڑھدا رہے. اللہ ولی الاثر مولا دے زور و سلامتی دی خاطر جس سردار دا جتنا دل ترپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات. میرے نہایت و رب الاکرام لکھپال حسین دے ماتمی زدار بلنگ درویش سید امتی ارادت ہے جو شاہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے دے تھلو رزق اکٹھا کرنا لے دل اس جگہ اپنا نام در رکھ رہا ہوں. اجازت ہے تھوڑا بھی بابا جی اس ممبر تے میرا پہلا چانس اور کروڑ شکریہ ادا کردا میں یعقوب دے نال یوسف ملان والے مرتضیٰ دا جس میں تواڈے نال ملایا. ادیب دھرتی ادب سمجھن والے لوگ میری نظراں دے سامنے بہت چھوٹا ذکر ہے میں اکبر دے بابے دا ہاؤ آکھن دا ول مین بالکل نہیں آتا. البتہ تھی توجہ کر لی تے چنگے لفظ آکھن دا ول مین زینب دے ویر بڑا دسے. جڑے بندے نیندر چ نہیں بیدار بیٹھے نے انہاں واسطے میرا پہلا جملہ اور میرا موضوع ہے سخن کھل کے تیری جھولیاں تک پہنچ جائے گا اور اسے تو اندازہ لگے گا وہ کتنی دیر میں جب ناراض بھی نہ ہوئے میں تھوڑا جہا اچھا کر دیا مہربانی اور اس سے تو پتہ لگ جائے گا وہ کتنی دیر ملنگ بابا میرے ممبر دی بارگاہ وچ کھڑے رہنا چاہیے. صدر نشین بزم زیر لدا سارے ماحول تو بے نیاز ہوئے میرے لیے کہ صدر نشین بزم زیر لدا یعنی میم رین دے راج دی عظیم رات جس نو مسلمان میرا جا دے نا. اور چاچا پین چکو نے کی کرو اے آو چاچا نا جتی کھولو والے اچھا گل سنی انا سناوے تے تا گل تے اللہ
ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਉਂਦੇ ਪਏ ਸਲਵਾਤ ਪੜੋ ਬੇ ਸਾਰੇ ਤਵੱਜੋ ਬਹਾਲ ਹੈ ਤੁਹਾਡੀ ਬਾਬਾ ਸਦਰ ਨਸ਼ੀ ਬਜ਼ਮੇ ਜ਼ੇਰੇ ਰਿਦਾ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਈਂ ਯਾਨੀ ਮੀਮ ਰਹਿਣ ਦੇ ਆਜ ਦੀ ਅਜ਼ੀਮ ਰਾਤ ਇਸ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਮਿਹਰਾਜ ਆ ਦੇ ਮਿਹਰਬਾਨੀ ਭਾਈ ਅਲੀ ਔਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਰਮਿਆਨ ਹਿਜਾਬ ਬਣਨ ਅਲੀ ਚਾਦਰ ਦੇ ਹੇਠ ਹੋਣ ਵਾਲਾ ਬੰਤਰ ਪਾਕ ਦਾ ਪਹਿਲਾ ਨੂਰੀ ਇਜਲਾਸ ਮੁਸਲਮਾਨ ਮਿਹਰਾਜਾ ਦਿਨ ਅਲੀ ਔਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਰਮਿਆਨ ਹਿਜਾਬ ਬਣਨ ਵਾਲੀ ਚਾਦਰ ਦੇ ਹੇਠ ਹੋਣ ਵਾਲਾ ਪੰਥਨ ਪਾਕ ਦਾ ਪਹਿਲਾ ਨੂਰੀ ਇਜਲਾਸ ਮੰਡੀ ਵਾਲੇ ਆਓ ਦੋਲਾ ਜਿਹਾ ਲਿਆਓ ਕਿ ਉਦੋਂ ਨਿਵਾ ਲਿਆਓ ਹਸਤੀਆਂ ਗਿਣੀਆਂ ਜਿਸ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਹਸਨ ਹੁਸੈਨ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਆਖਾਂ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਹਸਨ ਹੁਸੈਨ ਬਿਖਰੀ ਤਵੱਜੋ ਮਜਲਿਸ ਇਕੱਠੀ ਹੋਵੇ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਜੁਮਲਾ ਫਿਰ ਆਖਾਂ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਹਸਨ ਹੁਸੈਨ ਯਾਨੀ ਚਾਰ ਹੁਜਤ ਏ ਖੁਦਾ ਹਸਤੀਆਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਮੁਕੱਦਰਾਤ ਏ ਅਸਮਤ ਬੀਬੀ ਹੁਜਤ ਏ ਇਲਾਹੀਆ ਦੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੀ ਸਦਾਰਤ ਕਰੇ ਉਸ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਅਲੇ ਫਾਤਿਮਾ ਔਰ ਅਰਸ਼ ਅਲੇ ਬਤੂਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਵਜੇ ਸਮਝਦੇ ਹੱਥ ਆਇਆ ਹੈ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਤੁਹਾਨੂੰ ਸਦਾ ਵਸਦਾ ਰੱਖੇ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੋ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਹੋ 14 ਦੇ ਮੈਂਬਰ ਤੇ ਖਲੋਤਾ ਤੁਹਾਡੀਆਂ ਜਵਾਨੀਆਂ ਬਣੀਆਂ ਮਜਲਿਸ ਸ਼ਬੀਰ ਵਾਸਤੇ ਉਸ ਬੀਬੀ ਨੂੰ ਬਿਸਮਿਲਲਾ ਮਾਲਕ ਵਸਦਾ ਰੱਖਿਆ ਬਾਈ ਸੋਹਣੀ ਤਾਇਦ ਕੀਤੀ ਮੇਰੇ ਬਾਅਦ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਹਰ ਵੱਡੇ ਦਾਕਰ ਦੇ ਹਮ ਸਫ਼ਰ ਹਮ ਰਕਾਬ ਪੀਰ ਇਮਦਾਦ ਸ਼ਾਹ ਦੀ ਇੰਤਹਾਈ ਲਾਕਰੀ ਬਜ਼ਮ ਵਿੱਚੋਂ ਪੜ੍ਹੀ ਲਿਖੀ ਹਸਤੀ ਮਿੰਬਰ ਤੇ ਮੌਜੂਦ ਨੇ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਜੋ ਮੈਂ ਚਾਰ ਜੁਮਲੇ ਇਹਨਾਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਚ ਆਖਾਂ ਬੀਬੀ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਵਾਲੇ ਫਾਤਿਮਾ ਔਰ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਬਤੂਲ ਆ ਦਿਨ ਸੋਹਣਾ ਬੋਲੇ ਹੋ ਮੈਂ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਆਖਦਾ ਬਾਬਾ ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਤਾਈਦ ਨਹੀਂ ਕੀਤੀ ਉਹ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜਾ ਸਨ ਸਤਰ ਮੇਰੀ ਨਹੀਂ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਮੈਂਬਰ ਤੇ ਬਾਬੇ ਦੀ ਤਾਈਦ ਕਰਨ ਫਜ਼ਲ ਲਈ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜੁਮਲਾ ਅਲ ਅੱਲਾ ਮਕਾਮਾ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਜ਼ੈਦੀ ਸਾਹਿਬ ਆਖਿਆ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਜੁਮਲਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਦੀ ਭਜਨ ਅਦਾ ਬਣ ਗਈ ਹਰ ਜ਼ਾਕਰ ਪੜਿਆ ਹਰ ਸ਼ਾਇਰ ਪੜਿਆ ਮੰਤਬਤ ਕਸੀਦੇ ਵਾਲੇ ਇਸ ਜੁਮਲੇ ਨੂੰ ਆਪਣੇ ਰੰਗ ਦੇ ਵਿੱਚ ਢਾਲ ਕੇ ਇਸਤੇਮਾਲ ਜ਼ਰੂਰ ਕੀਤਾ ਲੇਕਿਨ ਜੁਮਲੇ ਦਾ ਸਰੂਰ ਇਤਨਾ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਜੋ ਅੱਜ ਵੀ ਮੈਂਬਰ ਦੀ ਬਾਰ ਮੈਂ ਜੋ ਚਾਚਾ ਆਖਿਆ ਜਾਵੇ ਤੇ ਚਿਹਰੇ ਖਿਲ ਜਾਂਦੇ ਨੇ ਗੁਲਾਬ ਦੇ ਫੁੱਲ ਵਾਂਗੂ ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੀ ਪੂਰੀ ਕੈਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਮਾਲਕ ਦੇ ਖਲਕ ਕੀਤੇ ਹੋਏ ਇਸ ਕੁੱਲ ਦੇ ਕੁੱਲ ਜਹਾਨ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਇੱਜ਼ਤਦਾਰ ਬੀਬੀ ਨੂੰ ਨਿਮਾਜ਼ ਪੜਨ ਵਾਸਤੇ ਵੁਜ਼ੂ ਦੀ ਲੋੜ ਨਾ ਹੋਵੇ ਉਸ ਨੂੰ ਬਤੂਲ ਆ ਜਾਏ ਬੜੇ ਚੰਗੇ ਪੇ ਲੱਗਦੇ ਹੋ ਜਿਹਨਾਂ ਏਡਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਮਾਲਕ ਦਾ ਲੈ ਲਿਆ ਜਿਸ ਬੀਬੀ ਨੂੰ ਨਿਮਾਜ਼ ਪੜਨ ਵਾਸਤੇ ਭਾਈ ਜਾਨ ਵੁਜ਼ੂ ਦੀ ਲੋੜ ਨਾ ਹੋਵੇ ਉਸ ਨੂੰ ਬਤੂਲਾ ਦਿਨ ਸੋਹਣਾ ਬੋਲਿਓ ਮੈਂ ਅਗਲੀ ਸਤਰ ਬਗੈਰ ਰੁਕੇ ਤੇਰੀ ਬਾਰ ਕਰਦਾ ਕਿਤਨੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਮਾਲਕ ਕਿਤਨੀ ਅਜ਼ਮਤ ਦੀ ਮਾਲਕ ਕਿਤਨੀ ਤੌਕੀਰ ਦੀ ਮਾਲਕ ਮੈਂ ਨਾ ਜਿਸ ਬੀਬੀ ਦੇ ਬਾਬਾ ਜੀ ਮੂੰਹ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੇ ਹੋਏ ਇੱਕ ਹਰਫ ਦਾ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਉਸ ਨੂੰ ਬਤੂਲਾ ਸਮਝਣ ਵਾਲੇ ਆਓ ਮੇਰੇ ਕੋਲ ਥੱਕੇ ਬੈਠੇ ਹੋ ਜਾਂ ਨੀਂਦਰ ਚ ਹੋ ਜਾਂ ਲੰਗਰ ਕੋ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਇੱਕ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਹੈ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਜਿਸ ਬੀਬੀ ਦੇ ਮੂੰਹ ਦੇ ਵਿੱਚੋਂ ਭਾਈ ਜਾਨ ਨਿਕਲੇ ਹੋਏ ਇੱਕ ਹਰਫ ਦਾ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਉਸ ਬੀਬੀ ਨੂੰ ਬਤੂਲ ਆ ਦੇਣ ਤੇ ਸੋਹਣੀ ਬੋਲਿਓ ਸੋਹਣੀ ਤਾਇਦ ਕੀਤੀ ਜੇ ਦੋਲ ਰਾਜਿਆਂ ਲੈ ਸਰ ਉਠਾਓ ਮਿੰਬਰ ਦਾ ਅਸੂਲ ਹੈ ਕਿ ਇੱਥੋਂ ਅਗਰ ਬੰਦਾ ਕਿਸੇ ਵੀ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਰ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਬਾਬਾ ਜੀ ਗੱਲ ਕਰੇ ਨਾ ਤੇ ਮਜਮਾ ਦਾਤ ਦੇ ਕੇ ਹਜ ਹਜ ਕਰਦਾ ਥੱਕਦਾ ਨਹੀਂ ਆ ਮੈਂ ਵਾਰਸ ਦਾ ਫਰਮਾਨ ਪੜਦਾ ਔਰ ਵੇਨਾ ਜੋ ਮਾਸੂਮ ਦੇ ਫਰਮਾਨ ਤੇ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਤਾਇਦ ਕਰਦੇ ਹੋ ਅਕੀਦੇ ਵਾਲਾ ਬੰਦਾ ਸਰ ਚ ਆਵੇ ਬਾਬਾ ਔਰ ਇਸੇ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਫਜ਼ਾਇਲ ਵਾਲਾ ਕੋਟਾ ਮੈਂ ਵੀ ਮੁਕੰਮਲ ਹੋ ਜਾਵੇ ਤੇਰੇ ਨਾਵੇਂ ਮੌਲਾ ਤੋਂ ਕਿਤੇ ਪੁੱਛਿਆ ਮੌਲਾ ਇਹ ਬਤਾਏ ਬਤੂਲ ਕਿਸੇ ਕਹਿੰਦੇ ਆ ਕਬੂਲ ਕਰਨਾ ਇਹ ਬਤਾਏ ਬਤੂਲ ਕਿਸੇ ਕਹਿੰਦੇ ਮਾਲਕ ਉੱਠ ਬੈਠੇ ਜੰਨਤ ਬਕੀਆ ਤੋਂ ਨਜ਼ਰ ਕਰਕੇ ਮਾਸੂਮ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਦਰੂਦ ਓ ਸਲਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਸੁਨ ਜੋ ਰਹੀਮ ਕੇ ਲੀਏ ਵੀ ਰਹੀਮ ਹੋ ਉਸੇ ਬਤੂਲ ਕਹਿ ਬੰਦੇ ਹੱਥ ਨਹੀਂ ਚਾਇਆ ਔਰ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਜੋ ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਸਦਾ ਵਸਦਾ ਰੱਖੇ ਤੁਹਾਨੂੰ ਜੋ ਰਹੀਮ ਕੇ ਲੀਏ ਵੀ ਰਹੀਮ ਹੋ ਉਸੇ ਬਤੂਲ ਕਹਿੰਦੇ ਹੈ ਅਰੇ ਚਲੋ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨਹੀਂ ਹੱਥ ਚਾਇਆ ਗੱਲ ਕਰਾਂ ਨਾਮੇ ਅਲੀ ਤੇ ਥੱਕ ਤੂੰ ਜਿਤਨਾ ਵੀ ਜਾਵੇਂ ਜ਼ਬਾਨ ਤੇਰੀ ਨਾ ਹਰਕਤ ਆਵੇ ਤੇ ਇਹ ਪਰੇਸ਼ਾਨੀ ਜਿਹੜੀ ਹੈ ਇਹਦੇ ਉੱਤੇ ਖੁਸ਼ੀ ਦੀ ਲਹਿਰ ਰੱਖੀ ਕਰ
ਤੁਸੀਂ ਇੱਕ ਜੁਮਲਾ ਅਸੀਂ ਵੀ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਤੇ ਸੁਣਨ ਲੱਗੇ ਹਾਂ ਸ਼ੀਆਂ ਦੇ ਘਰ ਜੰਮਿਆ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚੋਂ ਬਨਾਮੇ ਅਲੀ ਸ਼ਜਰੇ ਨਖੇੜ ਕੇ ਰੱਖ ਦਿੰਦਾ ਚਾਚਾ ਕਿਤੇ ਜ਼ਾਕਰ ਦਾ ਜੁਮਲਾ ਹੈ ਕਿਤੇ ਖਤੀਬ ਦਾ ਜੁਮਲਾ ਹੈ ਕਿਤੇ ਵਾਇਜ਼ ਦਾ ਜੁਮਲਾ ਹੈ ਇਹ ਬੰਦੇ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹੋ ਸਾਡੇ 3 ਸਾਲਾਂ ਦੀ ਬਤੂਲ ਦਾ ਸਾਡੇ 3 ਸਾਲਾਂ ਦੀ ਮਖਦੂਮਾ ਦਾ ਦਰਬਾਰੇ ਸ਼ਾਮ ਦਾ ਖੁਤਬਾ ਮੌਜੂਦ ਹੈ ਔਰ ਖੁਤਬੇ ਦੇ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦੀ ਬੇਟੀ ਫਰਮਾਇਆ ਓ ਅਹਲੇ ਸ਼ਾਮ ਜਿਸ ਬੰਦੇ ਮੇਰੇ ਦਾਦੇ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾ ਤੇ ਸ਼ੱਕ ਕੀਤਾ ਉਹਦੇ ਮੱਥੇ ਉੱਤੇ ਤਹਿਰੀਰ ਲਿਖੀ ਹੋਈ ਹੈ ਜੋ ਇਹ ਹਰਾਮ ਦਾਦਾ ਹੈ ਬੰਦੇ ਮੈਂ ਹੁਣ ਗਿਣੇ ਬਾਬਾ ਕਿਤਨੇ ਮੂੰਹ ਲੁਕਾਣ ਵਾਲੇ ਔਰ ਕਿਤੇ ਸੋਹਣਾ ਹੱਥ ਜਾਣ ਵਾਲੇ ਜਿਸ ਬੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਾਬਾ ਜੀ چلو میرے الگ سو بابا نگاہ میرے پاس رکھ سو جس بندے میرے دادے علی دی ولادت تے شک کیتا سر اٹھانا بھائی اودے متھے تے تحریر لکھی ہوئی ہے اے حرام زادہ بھرے میرے میں دے وچ ایک بندے دا شجرا کھول کے سامنے آ گیا ਮੈਂ ਵੇਖਦਾ ਪਿਆ ਲੋਕੀ ਤੁਹਾਨੂੰ ਤੁਸੀਂ ਸੁਣ ਸਕਦੇ ਹੋ ਉਹ ਉੱਠਿਆ ਉਹਦਾ ਕਿਹਾ ਮੈਂ ਸੁਣਿਆ ਬਨੂ ਹਾਸ਼ਮ ਦੇ ਮਰਦ ਦਾਵੇ ਕਰਦੇ ਮੈਂ ਸੁਣਿਆ ਅੱਜ ਤਾਈ ਜੋ ਲੈ ਲਿਆ ਬਸ਼ੀਆ ਕੌਮ ਨੂੰ ਇਹ ਚਾਦਰ ਕੱਪੜੇ ਦੇ ਵੇਰੇ ਗੱਲ ਲਪੇਟ ਕੇ ਦੇ ਵੀਏ ਤੇ ਖੋਲ ਕੇ ਆਪੇ ਵੇਖ ਲੈਂਦੇ ਦੇ ਵਿੱਚ ਕੀ ਹੈ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਂ ਵੇਖਣਾ ਜੋ ਕਿਤਨੀ ਗਹਿਰਾਈ ਦੇ ਵੇਰੇ ਬਰੀਕ ਬੰਦੇ ਸੁਣ ਸਕਦੇ ਹੋ ਉਹਨਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਵੇਖਿਆ ਤਾਂ ਕਿ ਮੈਂ ਸਮਝਿਆ ਬਨੂ ਹਾਸ਼ਮ ਦੇ ਮਰਦ ਦਾਵੇ ਕਰਦੇ ਤੂੰ ਬਜ਼ਾਹਿਰ ਸਾਡੇ 3 ਸਾਲਾਂ ਦੀ ਬੱਚੀ ਹੋ ਕੇ ਏਡਾ ਵੱਡਾ ਦਾਵਾ ਇਸ ਗੱਲ ਕੀਤੀ ਮਖਦੂਮਾ ਫਰਮਾਇਆ ਹਯਾ ਨਾਲ ਬੋਲ ਸਾਡੇ ਘਾਰੇ ਜੋ ਉਮਰ ਦਾ ਇਤਲਾਕ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਬੰਦੇ ਮੈਂ ਬਾ ਖੁਦਾ ਗਿਣੀ ਖਲੋਤਾ ਸਾਰੇ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਪਿਓ ਮੈਂ ਬੜੇ ਸੋਹਣੇ ਮੁਗਲ ਸ਼ਬੀਰ ਦੇ ਮਾਤਮੀ ਅਦਾਦਾਰ ਮੇਰੀ ਸਾਡੇ ਵਿਹੜੇ ਦੇ ਅੰਦਰ ਉਮਰ ਦਾ ਇਤਲਾਕ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਬਈ ਜਰ ਹੁਣ ਇੱਕ ਸੀਨਾ ਨੇ ਆਦੇ ਹੁਸੈਨ ਬੁਲੰਦ ਕਰਨਾ ਉਹਦਾ ਕਿ ਮੈਂ ਆ ਤੇਰੇ ਦਾਦੇ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਾ ਮੁਨਕਰ ਮੇਰੇ ਅਲ ਵੇਖਣਾ ਮੈਂ ਆ ਤੇਰੇ ਦਾਦੇ ਦੀ ਵਿਲਾਇਤ ਦਾ ਮੁਨਕਰ ਇਹ ਮੇਰੀ ਪਹਿਚਾਨੀ ਹੈ ਤੇ ਤਹਿਰੀਰ ਕਿੱਥੇ ਲਿਖੀ ਹੋਈ ਕਿਤਨੇ ਦਾਦ ਕਿਤਨੇ ਦੁਆ ਕਿਤਨੇ ਤੁਰ ਤੁਰ ਮਦਾਦ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਸੋ ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਬਈ ਜਰ ਇਸ ਗੱਲ ਕੀਤੀ ਵਾਹਦਤ ਦੇ ਨੂਰ ਦੀ ਤਜੱਲੀ ਨੂੰ ਜਲਾਲ ਆਇਆ ਵਹਦਤ ਦੇ ਨੂਰ ਦੀ ਤਜੱਲੀ ਨੂੰ ਜਲਾਲ ਆਇਆ ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਆਈ ਮਖਦੂਮਾ ਫਰਮਾਇਆ ਉਹ ਬੇਹਯਾ ਇਸ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਉਦਫ ਹੋ ਜਾ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਚਾਚੇ ਹਸਨ ਇਸੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਮਲੂਮ ਦੀ ਜਿੰਸ ਤਬਦੀਲ ਕੀਤੀ ਆਈ ਮੈਂ ਕਿਦਾਂ ਹੀ ਤੇਰੀ ਜਿਨ ਕਿੱਥੇ ਰਹਿ ਗਿਆ ਮੇਰਾ ਮਜਮਾ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਚਾਚੇ ਹਸਨ ਇਸੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਮਲੂਮ ਦੀ ਜਿੰਸ ਤਬਦੀਲ ਕੀਤੀ ਆਈ ਮੈਂ ਕਿਦਾਂ ਹੀ ਤੇਰੀ ਜਿੰਸ ਤਬਦੀਲ ਨਾ ਕਰਕੇ ਰੱਖ ਦੇਵਾਂ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਦਾਦੇ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਸੁਣ ਕੇ ਮੱਥੇ ਤੇ ਵੱਟ ਪਾਇਆ ਇਹੋ ਤੇ ਉਹ ਤਹਿਰੀਰ ਹੈ ਜਿਹੜੀ ਦੱਸਦੀ ਪਈ ਹੈ ਤੂੰ ਹਰਾਮ ਫਰਮਾਇਆ ਨਾ ਬਾਬਾ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਬੀਬੀ ਦੇ ਰਈਏ ਦਾਦਾਰ ਮਾਲਕ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਕਰੇ ਗੌਰ ਫਰਮਾਇਆ ਨਾ ਜਿਹੜੀ ਤੈਰੀ ਹੈ ਹੁਣ ਉਭਰੀ ਆ ਇਹੋ ਤੇ ਦੱਸਦੀ ਪਈ ਲੋ ਜੱਟ ਜ਼ਿਮੀਦਾਰ ਪਰੇ ਦੇ ਬੰਦੇ ਸਿਆਣੇ ਗਵੇੜੀ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ ਸੋ ਅੜੀ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਤੈਨ ਸਮਝ ਆਵੇ ਨਾ ਆਵੇ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਸਮਝ ਆ ਉਹ ਮੈਂ ਤਰੀਖ ਹਿੰਦ ਪੜੀ ਜਾਵੇ ਤੇ ਉਹ ਪੁਰਾਣੇ ਬੰਦੇ ਗੱਲ ਸੁਣਾਉਂਦੇ ਨੇ ਬਾਬਾ ਜੀ ਬਾਈ ਕਹਿੰਦੇ ਆਜ਼ਮ ਪਾਕਿਸਤਾਨ ਬਣਾ ਕੇ ਨਾ ਤੇ ਇੰਗਲਿਸ਼ ਵਿੱਚ ਸਪੀਚ ਪਿਆ ਕਰਦਾ ਤੇ ਇੱਕ ਬਾਬਾ ਜੱਟ ਉਸ ਲੱਕ ਦੀ ਬੰਨੀ ਹੋਈ ਤੇ ਸਿਰ ਉੱਤੇ ਟੁੱਕਰ ਤੇ ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਨਾਰੇ ਮਾਰੇ ਰਿਸ਼ਾਦਚਾਰੀ ਬਲਦਾਬ ਸਿੰਘ ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਨਾਰੇ ਮਾਰੇ ਉਹ ਸਾਫ਼ ਹੀ ਉਹਦੀ ਕਲਾਈ ਨਰਪੀ ਉਸ ਅਗਰ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਨਾਰੇ ਬਾਬਾ ਬੜਾ ਸਿਆਣਾ ਹੈ ਬਾਬੇ ਗੱਲ ਉੱਥੋਂ ਕੀਤੀ ਵੀ ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਸਮਝ ਜਾਣੀ ਬਾਬੇ ਆਖੇ ਪੱਕੇ ਵੀ ਨਹੀਂ ਪੀ ਸਮਝ ਆਉਂਦੀ ਲੇਕਿਨ ਇਤਨਾ ਵੀ ਯਕੀਨ ਹੈ ਮੇਰਾ ਲੀਡਰ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਜ਼ਬਾਨ ਹੈ ਵਕਾਲਤ ਮੇਰੀ ਪਿਆ ਕਰ ਜਾ ਤਮਾਮ ਵੀ ਆਫਸਰ ਸਾਹਿਬ ਆ ਕੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਓ ਮੇਰਾ ਲੀਡਰ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਜ਼ਬਾਨ ਦੇ ਅੰਦਰ ਵਕਾਲਤ ਮੇਰੀ ਫੇ ਕਰਦਾ ਬਹੁਤ ਸਾਦਗੀ ਦੇ ਨਾਲ ਇਹ ਗੱਲ ਵੀ ਕਿਸੇ ਨਾਲ ਸਮਝੀ ਤੇ ਮੁੜ ਬੜਾ ਦੁੱਖ ਹੋ ਸੀ ਜੋ ਇਤਨਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਇਆ ਤੇ ਰਾਏ ਗਾ ਗਿਆ ਉਹਨਾਂ ਤਾਈਦ ਕਰਿਆ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਅਬਾਸ ਜੱਪੇ ਦੇ ਹੱਥ ਨਹੀਂ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਜ਼ਾਕਰ ਦੇ ਹੱਥ ਜੁੜੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀ ਨਾਮੇ ਅਲੀ ਤੇ ਮੂੰਹ ਨਾ ਵਟਾਇਆ ਕਰ ਨਾਮੇ ਅਲੀ ਕੋ ਬਾਲ ਵੀ ਚਾਵੇ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਖੁਸ਼ੀ ਦੀ ਲਹਿਰ ਹੋਵੇ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਭਾਈ ਜਾਨ ਜੋ ਬੇਮੌਸਮੀ ਬਾਰਿਸ਼ ਹੋਵੇ ਫਸਲਾਂ ਤਬਾਹ ਆਉਂਦੀਆਂ ਅਲੀ ਅਲੀ ਨਾ ਕਰੀਏ ਨਸਲਾਂ ਤਬਾਹ ਆਉਂਦੀਆਂ ਬਾਬਾ ਸਰ ਉਠਾਵਿਆ ਬਈ ਸਰ ਉਠਾਵਿਆ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਬੇਮੌਸਮੀ ਬਾਰਿਸ਼ ਤੇ ਫਸਲ ਤਬਾਹ ਹੋ ਦੀ
ماحول ایسا ہو گیا جی میں چند آئی ہوں میں اپنے اس قصیدے کا جملہ آخاں اس واسطے میں ساری دی ساری محنت پہ کرنا سر اٹھانا میری ذاکری دی پہچان صدر بندے علی تے بحث پہ کر دین علی علی رہ گیا انہاں دی سمجھ سلمان نہیں آیا جڑے بیدار ہو انہاں واسطے گل کردا سلمان نہیں آیا امیر المومنین دے سامنے سلمان بیٹھا ہی اس جملہ آخر ادو ایک بندہ آیا کہ مالک ہے دسو جڑا آصف برخیا ملکہ سبا دا تخت پلک جھپکن تو پہلے لے آیا الکترا کتاب تیرے مذہب دی بہت بڑی فوری تائید کر سن اون دے جو میں صدر پڑھدا پیا عمل کیڑا ہی عمل ایسے اشارے تے کل کر کے پھر رکاں گا پھر ویکھاں گا چہرے پھر اگلا جملہ آکھاں دا قیمتی گلاں زمین تے نہیں روڑنیاں جے بیدار ہو تے اکم عمل کیڑا ہے جاگنا جی فرنٹ والے ہو پچھلے محلے والے وی عمل کیڑا ہے مالک فرمایا سن اللہ دے جڑے 72 نام چھپے ہوئے نے میں راضی ہاں با خدا میں راضی ہاں تھوڑی اک دعا کر کردا مہربانی وجہ 72 نام چھپے ہیں انہاں چو ایک نام دے ایک حرف تو واقف آئی جاگو یار بیدار ہونا بولا دیا اس اوو پڑیا زمین دیا تنابا سمٹ گیا تیرے اگلی جڑی سطر رکھن دا پیا اس تو تیا شامیان نے نالوی داد لگے تا با خدا میرے جملے دکا دو بڑے ایک حرف تو واقع ہوئی اس پڑیا زمین دیا تنابا سمٹ گیا بدلی تک تا بھائی جانو اس رکھ لیا زمین اپنی اس لی جاتے واپس آگی اس ہاتھ بن گیا کہ امیر المومنین اے دسو نہ بھترہ چو علی کتنے جان دے نہ بھترہ چو علی کتنے جان دے نہ سمجھو کہ وقت گل نہیں جی سمجھ جاؤ تے زندگی دا لطف موجود ہے او نہ بھترہ چو علی کتنا جان دے زل جلال دے چہرے تے جلال آیا نگاہ یزدان اٹھ ہی علی دی اکھ جگ پا کے دے حیا کرو 72 تے میرا سلمان جان دے کیا بات ہے بھائی بڑے سونے بلے میں دی کتے مغلس حسین دے زدار او 72 تے جیو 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 72 تے میرا سلمان جان دے آو ہن جملہ آکھا دین دے واسطے میں ساری محنت کر سلمان امیر المومنین دے سامنے میری ذاکری دی مشکل جا جتھے میں ہن آیا کھلوتا بھاوے دعا فرماوے امیر المومنین دے سامنے علی کیا سلمان اپنی طاقت دا پتہ ہی جی بندے سمجھنے والے بیٹھے ہو اپنی طاقت دا پتہ ہی تو کی کر سکنا ہے بجن جاگنا طاقت دا پتہ ہی سلمان تیرے جواب تو میں کائنات دی فصاحت و بلاغت و خطابت قربان کر دیواں عباس دے بابے دی نلین تے متھا رکھ کے پیادہ میری طاقت دی حد دے میں تیرے پتراں دا نوکر ہاں سلمان کر کی سکنا ہے روایت لفظ نہ ہون میں شہرت کٹوا دیواں تھوڑے چوک دے ویلے کوئی نہ مننے تو دی اپنی میرے پتے ہی کر کے سکنا ہے نہیں مالک اللہ دا امام بہتر جانے فرمایا سن سلمان اگر ہماری اطاعت کی لگام تیرے یقین کو نہ تھامے اگر ہماری اطاعت کی لگام تیرے یقین کو نہ تھامے تو تم سمندروں سے اپنی سنا شروع کرا دو زبان تو باہر آ جائے اور عبادت رل مل کے بھجن کریے زینہ بلند کرے آدمیوں اگر ہماری اطاعت کی لگام تیرے یقین کو نہ تھامے تو تم سمندروں سے اپنی سنا شروع کرا دو سلمان دے اچھا مالک پتہ نہیں اگلے جملے تے کیڑا فتوی دی تلوار چل اوے تے کیڑا بندہ عبادت دا زینہ سلمان وانگو بلند کرے جڑے ہم سفر ہو او بندے جگے مالک فرمایا سلمان اتنی نہیں سن اگر ہماری اطاعت کی لگام تیرے یقین کو نہ تھامے تم اپنے پاؤں کے نیچے والی مٹی اٹھا کر پھینکو تو اس سے بنی اسرائیل کے انبیاء خلق کر دو سر چانا سر چانا سر چانا اگر ہماری اطاعت کی لگام تیرا ہاتھ ہی نہیں چاچا اٹھیا میں تکلیف ہوئی ہے انہاں میرے الویکھنا بابا سر بلند کرنا اور میرے الویکھنا بابا سلمان ہاتھ جوڑے این ہاتھ جوڑ کے پیدا مالک اے دسو تھوڑے نوکراں دے ویر کوئی ایسی ہستی ہے جیڑی میرے تو بلند ہوئے علی آدھے ہاں کون سیدہ فضا او سر کیا مالک فضا کی کر سکتی علی فرمایا سن سلمان بطول دے قربچ رہ کے سیدہ دی تسبیح دی آواز سن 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 کے فضا اس مقام تے پہنچ گئی تو اپنے پیر دے تھلے علی مٹی چا کے سٹے بنی اسرائیل دے انبیاء خلق کر دے وے فضا اپنے پیر دے تھلے علی مٹی چا کے سٹے تیرے رنگے کروڑا سلمان خلق
جیو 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 سر چانا بابا چلو رکو ہے تھا کلام ایک جملہ اور ودا دے دروازہ ہے کسے تطہیر دے اندروں دروازہ ہے کسے تطہیر دے اندروں میرے لکھنا جی دروازہ ہے کسے تطہیر دے مجالس سے حسین کتاب دا نام ہے محمد حسین دہلوی صاحب دی لکھی پرانی کتاب ہے اُس وچ میں جملہ پڑھدا دروازہ ہے کسے تے ختم میرا بیان اندروں میرے لکھنا جی او بی بی جڑی اللہ دے امر نو پالدی رہی آدھے ڈندے بندے والے ویک کے نہ عبادت ضائع کری میرے والے ویکھی بارو سلمان سلمان دی آواز پہ میری زاکری دا زیور جملہ ہے بھائی جان جڑا ہون پیانا سلمان دی آواز پہ آدھی ہے بہن فضا 15 دن ہو گئے میں ستا نہیں ایک سوال نہیں پہ سن دینا کیڑا سوال بھائی جان سن لینا معرفت علی آکھے چ جو ہے لڑی ہے تو کائنات کے خالقوں کے گھر میں رہتی ہے امیر المومنین دا خطبہ نا مولا فرمایا او دا کمال ہے کہ او سن بڑھایا اگو سارا جہان اساں بڑھایا تو کائنات کے خالقوں کے گھر میں رہتی ہے ان پہ تو خوراک لاگو نہیں کھاتی پیتی کیا ہے بڑے بندے شش در نے حیران نے انہوں دا چہرہ دستا ہے کرنا تے گل پہلی واری پی ہے بڑے بندے عبادت پہ کر دیو میرے ویکھنا بابا میرے ویکھنا اسرار بڑے بڑے کتب دے وچ چھپے ہوئے میرے ویکھنا میں جملہ کھا تو کائنات کے خالقوں کے گھر میں رہتی ہے ان پہ تو خوراک لاگو نہیں کھاتی پیتی کیا ہے بی بی تیرے جواب تو میں کائنات قربان کر دے ماں مقدمہ فرمایا سن سلمان جب صبح کی نماز سے فارغ ہو کر میں اپنی رضا سے سیدہ کی نلین صاف کرتی ہوں تب میں رزق اور نیند سے بے نیاز ہو جاتی ہوں سمجھی نہیں گل میری بستے رو بھائی جان تب میں رزق اور نیند سے ختم میرا بیان بے نیاز ہو جاتی ہیں میرے ال ویکھنا میرے ال ویکھنا دھول راجے لے جے یو گل کیتی اجے بولیا نہیں سلمان بی بی آ کیا جو تیرے دل میں ہے وہ بھی بتا دو پیچھے نو رہ گئے تھوڑے دے جو تیرے دل میں ہے تیرے چہرے دی خوشی دی لہر میں روک دی پئی وہ بھی بتا دو فرمایا بھی نہیں یو اے میں کوئی عمل دساں جو میری طرح تو بھی رزق اور نیند تو بے نیاز ہو جاؤں اور میرے لئے ویکنا فرمایا ہاں بہن فضا اس لئے جناب فضا زیر اللہ مسکرا کے فرمایا سمجھ ہی نہیں آئی بندے تے علی تے محمد تے بطول تے سور دے پیر اس گھر دے وچ رہن والے بھائی جان نوکراں دی سمجھ نہیں پی ہوندی پتہ نہیں کی اے فضا دروازے ہاتھ پا کے کہدی سن سلمان میں جتنے ادب نال چادر نال سیدہ دی نلین صاف کرنی ہاں تو اتنے ادب نال میرے نام دی تسبیح پڑھی کر تو اتنے ادب نال میرے نام دی تسبیح پڑھی کر سلمان سر جھکا کے آدھا ہے فضا اتنا مقام کیویں لبھے اتنا مقام کیویں لبھے بڑا سونا دل لگ گیا میرا تھوڑے درمیان کھلو کے بڑا چنگا لگ گیا بابا بڑے عقیدے والے مومن میری اتنا مقام کیویں لبھے اے ہنجو لڑ پئیاں فضا دیاں فرمایا ادو لبھے جدو زینب میرے ماں سدیا غلط کر لئیے تے تھوڑی سمجھ چاہ زینب مینوں ماں سدیا میں بسم اللہ کراں میں ہر ممبر تے آکھیا کہ ہن دا تعلق ذاکر دے پڑھن نال نہیں منتظر جی بطول دے رومال نال ہوندا جڑی اک تھلے رومال آ جاوے ہن جو تو آپے ڈھہ پوندا کلوتا میں ممبر تے ہاں 14 دی کچاری دے وچ صبح دی مجلس شروع ہوئی ہے تھک پے ہو سو تھکو بھی پئی ہے جڑی شام وچ ہوئی ہے جڑا بندہ سوچدا ہے وہ حسین نو نہیں روندا با خدا میں ممبر تے کھلوتا جڑا بندہ سوچدا ہے شبیر نو نہیں روندا ممبر دا تجربہ موجود ہے روندا او ہے جڑا مٹی تے غریب بن کے ہوئے لیکن ذہن دے وچ ایک گل موجود ہے جو شریف انت لٹے گئے اس بندے دی ہائے نکل آندی ہے ہن دا تعلق میں پھر انا لاکر دے پڑھن گل نہیں بی بی دے رومال والا شاء اللہ تیری اک تھلے رومال آوے دو ہنجو لڑ پون تا
تے میرے آن دا مقصد مکمل ہو جاوے. بڑا سونا ایک منٹ دا مقدمہ پھر دلتاب شادی دے ایک میں وین کرنا ہے. بڑا سونا بطول دا پتر آئی جن دا نام حسین آئی. دہائی نہیں نکلی اندے دل تے بس چوٹ میں لگی پر میرے والے ویکھیا دے بابا حسین ہے اتنا سونا ہائی کہ جن دا پتر علی اکبر ہے. بندے میں گڑ لین بابا کیڑا منہ چھپانا لے تے کیڑا وین کرنا لے. میں قربان ہو جاواں حسین ہے اتنا سونا ہائی. بھائی جان جن دا پتر ہے دراؤ میرے نال علی اکبر ہے. میرے بعد مضمون نگار زاکر ممبر دی بارگاہ چ موجود ہے انہاں تو تصدیق کرو. ایران کی شہزادی کتاب دا نا ہے ادھر میں جملہ پہ پڑھدا. بھائی جان جڑا لباس شبیر پہندے ہن نا گل سمجھا لی تیری مکان ہو جاس. حسین جڑا لباس پہندا ہے اس دی وجہ تو جڑی محفل شبیر جاوے آ بندے نہ بھی جان دے عمر نہ تے اندر اٹھ کے استقبال کرو. ادا لباس دس دے جگ دا سلطان ہے. بات وڈے آئے کرن تو صدقے بندے ڈو کے بس ہے سمجھن والے بیٹھے ہو مجھے سے علی دی دھی راضی ہو وی اے دا لباس دس دے بلاوے بھائی دی اے جگ دا سلطان ہے. ہن بہتر ہے بھائی جن جدوں وین کرنا تے میری تھوڑی مدد کرے اے جگ دا سلطان ہے. پنج چیزاں حسین دیا مشہور ہیں. کتنیاں پنج چیزاں بہ جاویں بھائی جلدی کری پنج چیزاں میں مسائب پہ پڑھدا. پنج چیزاں حسین دیا مشہور ہیں اور میرے والے ویکھے دے پہلے گھوڑا حسین دا نہیں نکلی ہے. اگلا جملہ اکھاں تلوار حسین دی سونے بندے جڑے سمجھن والے بیٹھے ہو مسائب انہاں دی ہائے دی کلا اے دو گلاں کا گھوڑا حسین دا جلدی نے تلوار حسین دی. اگلی گل سمجھیا جے نلین حسین دی تے نہیں گل کرنا تے پئی تے وقت میرے گلے ہی کوئی بابا موڑا نہ گھوڑا حسین دا. مجلس دے وچ جڑے سید بیٹھے ہو جنہاں دے ویڑھے دے درد دے اگلی سطر تے او بندے تڑپ جان گے. میرا ممبر دا تجربہ موجود ہے جتے چوٹ لگے اتھوں درد ہوندی ہے. بابا میرے لوے کہہ دے گھوڑا حسین دا تلوار حسین دی نلین حسین دی ڈھولنا دیا لیوں وکھے میرے ال مندری حسین دی جنہ وین بلند ہو گیا ہے. اس بندے نے پتا ہے جو میں کیا کہہ رہا ہوں. روتے ہو بندے دے چہرے نے ویکھے انہوں نہیں پتا جو میں کیا کہہ رہا ہوں. لکھ لکھ ویری جوانی مانے بابا مندری حسین دی چاچا جوانا دی اکھ دے وچ بھی ہنج آ گئی. بزرگ بھی روندے پے تے جن دی اکھ ہنج نہیں آئی اس حسین نو غریب نہیں منیا. میں بننا نہ بابا جی گھوڑا حسین دا تلوار حسین دی نلین حسین دی مندری حسین دی اے اشارہ میں وکھ رہے تے میں کردا کمر بند حسین دا. بڑا سونا سمجھیا دے بابا بڑا سونا سمجھیا دے کمر بند شبیر دا. اے ترے چیزاں بادشاہ حسین دے بدن دے نال متصل ہیں نلین مندری کمر بند ہے. اور میرے معافی دیوے بابا اور ایک گل اور کرام بابری تعید کرے ہیں پنچ چیزاں جناب سجاد دیا نانکیاں بادشاہ حسین نو تو پھر دیتے دیا اس گلتے جڑے بندے دی ہنج لوڑ آئیے. ترے چیزاں شبیر دے بدن نال متصل را دیا ہیں جنہ دی قیمت ہی بڑی چوکی آئی. اور میرے علوی کیا ہے انہ تروں چیزاں دی وجہ تو شام غریبا دا محرم نو مسلمانہ زینب دے برا دی لاش لوٹ گئی. راضیاں بابا دی دیائے نکل آئیے علی دی دیو دا برسا قبول کرے نوکرہ بھائی جانے ناتروں چیزاں دی وجہ تو بھائی جان مسلمانہ زینب دے بھرا دی لاش لٹ لئی. وطن تو شبیر تو ریا منزل سوگ تے مقتل مکرم علا دے حسین دے ڈیرے لگے ایتھے حسین کمر بند لائے. اے کمر بند دی قیمت اتنی آئی کہ اگر ایران دی شاہی غرق ہویا اس کمر بند دے نال آباد ہو سکدی آئی. جڑے بندے جاگدے بیٹھے ہو حسین لا کے خاک تے رکھیا وضو نو زینت بخشی اکبر دے بابے وضو نو زینت بخش کے میرا حسین واپس آیا ہے جمال چائی کھلوتا ہے. کیڈا سونا کمر بند ہے کیڈے سونے ہیرے لگے ہوئے نے. میں تیرے ہاں دے نیڑے کھلوتا کیڈے سونے جواہرات نے اندی اکھ ڈھاند نہیں لڑی. اس بندے واسطے گل کردا اے گل ایتھے حسین کیتی جڑی سر قبر دی سامی تے نہیں بولنی. حسین دے سجے پاسے آیا اے تے کہ مولا تھوڑا کمر بند چائی کھلوتا رکھ لو. زینب دے بھرا منہ دوجے پاسے کر کے آکھیا جمال پیارے تے ہن رکھ لے. چلو بھلا ہوئی بھائی بھلا ہوئی. جدی اکھ ڈھاند میں بسم اللہ کراں پیارے
ਹੁਣ ਰੱਖ ਲੈ ਆ ਜਾ ਭਾਈ ਜਾਨ ਗੱਲ ਲੱਗ ਗਿਆ ਆ ਜਾ ਬੀਬੀ ਤੇ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਮਦਾਰ ਖਾਨ ਨੇ ਕਿਹਾ ਰੋਕਾ ਮਿੰਬਰ ਤੇ ਮੈਂ ਬੁਲਾ ਲਿਆ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ ਮਤੇ ਮੋਹਰ ਲਾਣ ਪਏ ਹੁੰਦੇ ਹੋ ਮਣ ਜਿਵੇਂ ਜ਼ਾਕਰ ਪੜਦਾ ਪਿਆ ਐਵੇਂ ਲੁਟੀਂਦਾ ਰਿਹਾ ਹੈ ਆਸੇ ਪਾਸੇ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਨਹੀਂ ਹੋਇਆ ਨਾ ਸਮਝੇ ਤਾਂ ਮੈਂ ਹਜਾਨ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਇੱਕ ਵੈਣ ਕਰਾਂ ਪਿਆਰਾ ਹੀ ਹੁਣ ਰੱਖ ਲੈ ਨਹੀਂ ਮੌਲਾ ਤੁਹਾਡਾ ਤੁਹਾਨੂੰ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਹੈ ਹੁਣ ਰੱਖ ਲੈ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਹੁਣ ਹੁਸੈਨ ਰੋ ਪਿਆ ਤੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਮੋਢੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਖਿਆ ਮੈਂ ਆਪ ਪਿਆ ਦੇਣਾ ਰੱਖ ਲੈ ਜਦੋਂ ਮਰੀ ਜਾਵਾਂ ਤੇ ਮੁੜ ਮਾਰਨ ਨਾ ਰਾਜੀਆਂ ਬਾਬਾ ਜਿਹਦੀ ਹਾਏ ਨਿਕਲੀ ਏ ਅਲੀ ਦੀ ਧੀ ਇਬਾਦਤ ਕਰੀ ਬਾਬਾ ਮਨਜ਼ਲ ਵਧਾਰੀ ਇੱਕ ਵੈਣ ਮੈਂ ਸੋਹਣਾ ਦਿਆ ਤੈਨੂੰ ਸਮਝਾ ਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਮਹੀਨਾ ਦਾ ਸ਼ਬੇ ਆਸ਼ੂਰ ਜਦੋਂ ਹੁਸੈਨ ਚਿਰਾਗ ਬੁਝਾ ਕੇ ਆਫਤਾਬ ਖਲਕ ਕੀਤੇ ਨਾ ਅਦਾ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਹਟਿਆ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਟੋਰ ਕੇ ਅਗਲਾ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝਿਆ ਮੇਰਾ ਮੈਨੂੰ ਵਾਪਸ ਬੁਲਾ ਕੇ ਆਖਿਆ ਅਕਬਰ ਸਜਾਦ ਗਾਜ਼ੀ ਮੇਰੇ ਖੈਮੇ ਤੋਂ ਬਾਹਰ ਜਾਓ ਤਰਮਾ ਨੂੰ ਖੈਮੇ ਤੋਂ ਬਾਹਰ ਕੱਢ ਕੇ ਮੈਨੂੰ ਪਿਆਦਾ ਮੇਰੇ ਬਦਨ ਤੇ ਗੌਰ ਕਰ ਜਮਾਲ ਆਦਾ ਮੈਂ ਨੌ ਵਾਰੀ ਸਿਰ ਤੋਂ ਪੈਰਾਂ ਤੇ ਵੇਖਿਆ ਹੁਣ ਮੁੜ ਹੰਝੂ ਲੁੜ ਪੈਣਾ ਦੇ ਜਮਾਲ ਜਿਹੜੀ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਪਸੰਦ ਹੋਵੇ ਮੈਂ ਲਾ ਦੇਵਾਂ ਜਦੋਂ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲ ਜਾਵਣ ਤੇ ਮੁੜ ਤੂੰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਭਲਾ ਹੋਵੀ ਭਈ ਭਲਾ ਹੋਵੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੇਰੀ ਆਏ ਕਬੂਲ ਕਰੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਵੇਖੀ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਮੈਦਾਦਾਰ ਨੂੰ ਭਿੜਨ ਕਦੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਤੂੰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਬੰਦਿਆਂ ਦੇ ਚਿਹਰੇ ਨੇ ਕਿਹੜੇ ਰੋਂਦਿਆਂ ਆਉਂਦੇ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਵਾਂ ਤੇਰੀ ਹਾਏ ਨਿਕਲੀ ਹੈ ਕਮੀਨਾ ਦਾ ਮੈਨੂੰ ਸ਼ਰਮ ਆਈ ਹੈ ਮੈਂ ਟੁਰ ਗਿਆ ਲੇਕਿਨ ਦੂਰ ਨਹੀਂ ਟਿੱਬੇ ਦੇ ਨਾਲ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕੱਲ੍ਹ ਇਸ ਕੁਛ ਜਾਣਾ ਆਦਾ ਚੜਿਆ ਦਾ ਮੁਹਰਮ ਦਾ ਦੇ ਮੁਕਦਮਾ ਮੇਰਾ ਮੁੱਕ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਵਹਿਣ ਦੇ ਨੇੜੇ ਆ ਬਾਬਾ ਦਾ ਮੁਹਰਮ ਦਾ ਦੇ ਚੜਿਆ ਮਨ ਮਿੱਟੀਆਂ ਥੱਲੇ ਜਾ ਸੁੱਤੇ ਪੀਰ ਅਲਤਾਫ ਸ਼ਾਹੀ ਬੰਦੇ ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਅਹਿਮਦ ਮਗ ਭੱਟੀ ਮਰਹੂਮ ਦੇ ਉਹ ਅਦਾ ਕਰਬਲਾ ਦੀ ਜੰਗ ਅਰਬ ਦੀ ਐਡੀ ਤਿੱਖੀ ਜੰਗ ਹੋਈ ਦੇ ਚੜਿਆ ਤੇ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਦੇ ਲੱਥਾ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਕਹਿੰਦੀ ਹਾਏ ਰੇ ਨਿਕਲੀ ਉਹ ਬੰਦਾ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜਾ ਵੀਰੇ ਭਲਾ ਵੇ ਭਾਈ ਜਾਨ ਕਰਬਲਾ ਦੀ ਜੰਗ ਰਬ ਦੀ ਐਡੀ ਤਿੱਖੀ ਜੰਗ ਹੋਈ ਨੌਕਰਾਂ ਦੀ ਮੈਂ ਲੱਖ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਕਰਬਲਾ ਦੀ ਜੰਗ ਭਾਈ ਜਾਨ ਅਰਬ ਦੀ ਐਡੀ ਤਿੱਖੀ ਜੰਗ ਹੋਈ ਦੇ ਚੜਿਆ ਤੇ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਦੇ ਲੱਥਾ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਦੋਨਾਂ ਲਿਆ ਇੱਕ ਮੰਜ਼ਲ ਬੁਲੰਦ ਕਰ ਸੋ ਕਿਸੇ ਦੀ ਅਦਾਨ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਕਿਸੇ ਦੇ ਸਜਦੇ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਹੱਥ ਮਾਤਮੀ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਸੀਨੇ ਤੇ ਭਾਈ ਜਾਨ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿਸੇ ਦੀ ਅਦਾਨ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਕਿਸੇ ਦੇ ਸਜਦੇ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਜਿਹੜਾ ਤਰੇ ਜੁਮਲੇ ਮੈਂ ਆਖੇ ਨੇ ਬਦਲ ਜਿੰਦੀ ਦਿੰਦੀ ਮੁਕਾਨ ਦੇ ਵਿੱਚ ਜਿਤਨਾ ਹਿੱਸਾ ਹੀ ਉਸ ਉਤਨਾ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੈ ਅਗਲੀ ਸਤਰ ਤੇ ਹੰਝ ਨਾ ਆ ਸਕੀਏ ਇੱਥੇ ਹੱਥ ਮਰਿਆ ਇਤਾਬਸ਼ਾਰੀ ਤਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਾਤਮ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲ ਜਾਵੇ ਮੈਂ ਪਿਆਦਾ ਕਰ ਬਲਾ ਦੀ ਜੰਗ ਗਰਬ ਦੀ ਐਡੀ ਤਿੱਖੀ ਜੰਗ ਹੋਈ ਦੇ ਚੜਿਆ ਤੇ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਦੇ ਲੱਥਾ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਕਿਸੇ ਦੀ ਅਦਾਨ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਕਿਸੇ ਦੇ ਸਜਦੇ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਚਾਹ ਕੁਰਾਨ ਤੇ ਧਰ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਅਕਬਰ ਦੀ ਬਰਛੀ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਜ਼ੈਨਬ ਦੀ ਚਾਦਰ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਵਾਹ ਉਥਲੀਆਂ ਬਾਈ ਕਰਕੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸੋਹਣਾ ਰੋਣਾ ਲਿਆਓ ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੁਹਾਡਾ ਪੁਰਸਾ ਬਾਈ ਦੀ ਕਬੂਲ ਕਰੇ ਬੜੇ ਦਰਦਾਂ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੌਕਰਾਂ ਅਕਬਰ ਦੀ ਬਰਛੀ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਜ਼ੈਨਬ ਦੀ ਚਾਦਰ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਬੰਦੇ ਮੈਂ ਵੇਖ ਲੈਣ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਬੇਕਿਨਾਰਾ ਰੋਣਾ ਲਿਓ ਮੇਰੇ ਬਨਾਵਟ ਦਾ ਵੱਲ ਲੜ ਪਏ ਹੁਸੈਨ ਦੇ ਮਿੰਬਰ ਕਰੀ ਆਇਆ ਬੀਬੀ ਦੀ ਤਸਵੀਰ ਮੈਂ ਸਿਰ ਤੇ ਚਾਈ ਖਲੋਤਾ 14 ਫਰਵਰੀ ਕਰਬਲਾ ਗਾਮੇ ਸ਼ਾਹ ਮੈਂ ਪੜਦਾ ਖਲੋਤਾ ਇਹੋ ਜੁਮਲਾ ਮੈਂ ਆਖਿਆ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਕਰੇ ਕਰਾਮਤ ਹੈਦਰੀ ਦੀ ਉਸ ਮੇਰੇ ਦਾਮਨ ਨੇ ਇੱਥੇ ਹੀ ਹੱਥ ਪਾਇਆ ਤਾਂ ਗੁਲਾਮ ਬਸ ਕੀ ਆਖੇ ਮੈਂ ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਆਖਿਆ ਅਕਬਰ ਦੀ ਬਰਛੀ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਜ਼ੈਨਬ ਦੀ ਚਾਦਰ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਅਲਾਮਾ ਮੂੰਹ ਤੇ ਪਿੱਟ ਕੇ ਆ ਜਾਏ ਇਹਨਾਂ ਨੇ ਸਮਝਾ ਗਾਦੀ ਦੀ ਚੁੱਪ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਕੁਬਰਾ ਦੇ ਦਾਰ ਤੇ ਮੁੱਕ ਗਈ ਕਿੱਡਾ ਅਮੀਰੇ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਆਈਏ ਤਾਂ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਹੀ ਨਹੀਂ ਮਾਰਿਆ ਜੀ ਉਹ ਖਲੀਆਂ ਬਾਈ ਕਰਕੇ ਰੋਣਾ ਲਿਓ ਜਿਹਨੂੰ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਉਹ ਬੇਸ਼ੱਕ ਵੈਣ ਨਾ ਕਰੇ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਜੀ ਨੌਕਰਾਂ ਗਾਦੀ ਦੀ ਚੁੱਪ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਖਲੋਤਾ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੇ ਆ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਤੇ ਆਂਸੂ ਆ ਗਏ ਇੱਥੇ ਇੱਕ ਸਦਰ ਆਖਾਂ ਸਾਡੀ ਧਰਤੀ ਦੇ ਅਜ਼ੀਮ ਸ਼ਾਇਰ ਸਰਕਾਰੇ ਅਫਸਰ ਚਨਿਓਟੀ ਸਾਹਿਬ ਬਾਈ ਕਾਜੀ ਵਸੀਮ ਦੀ ਉਹਨਾਂ ਦੇ ਇਹ ਜੁਮਲੇ ਤੇ ਮੁੱਲ ਕਰ ਪੀਰਤਾ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀਆਂ ਮਜਲਸਾਂ ਮੁਕੀਆਂ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਹੱਦ ਹੋ ਗਈ ਸ਼ਬੀਰ ਕਾ ਸਰ ਕਾਟਾ ਬੜੇ ਜੋਰੋ ਜਫਾ ਸੇ ਸ਼ਬੀਰ ਕਾ ਸਰ ਕਾਟਾ ਬੜੇ ਜੋਰੋ ਜਫਾ ਸੇ ਅਫਸਰ ਚਨਿਓਟੀ ਦਾ ਜ਼ੁਲਮ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ ਖੰਜਰ ਕੋ ਪੂਜਨੇ ਲਗਾ ਜ਼ੈਨਬ ਕੀ ਰਿਦਾ ਸੇ
تینو شرم آندی بندہ بے شک نہ مین کرے چاچا اللہ ماتم قبول کری ہاتھ نہ بنی میں ہر ادا دار دا نوکرا تو تھوڑا بھائی بلند کرو میں بین دے نیڑے لکھ واری شفیر کا سر کاٹا بڑے جور و جفا سے خنجر کو پوچھنے لگا زینب کی رضا سے کتا دے میں ویدا ریا دھی دے در لتھے تے پیو دا گل کیوں نہیں تیری ہائے نکل سکی اس گل اتنے بھی دکھ پہ لگ رہا بابا اگلی سطر آکھا حرام زادہ دے خون دی بارش لہ پئی ادا میں ٹبے تو ہن معافی دیوی مسائب سب کھوندا تے آپ رات نہ روندے ادا ٹبے تو میں اٹھیا ڈولا لیا حسین دا ذکر آئے گل کپڑا پائی کھلوتا تیری منت پیا کرنا میری ساری مجلس بھول جاوے بھائی دی ایکو جملہ نہ بولیا جمال ادا میں ٹبے تو لتھا نہر تک بتول دا قرآن بکھریا ہویا آئی نہر تک بتول دا قرآن بکھریا ہویا آئی آدھا بکھرے ہوئے بتول دے قرآن دی میں بے ادبی کردا تسی نہیں سمجھی گل بڑی دکھ ہویا ہے اے بے ادبی کردا میں ٹریاں آدھا اتنی لاشاں دے درمیان میں کیویں پتہ لگا ہے بھائی او چن دا ہراد ہے آدھا ہر نمازی دا منہ ہوندا کعبے ال اس وقت دا کعبہ حسین آئی آدھا جیڑا شہید لکھا جتھے بھلا ہوئی بھائی بھلا ہوئی اس وقت دا بھائی دی کعبہ حسین آئی جیڑا شہید لتھا جتھے موہن دا حسین آئی کمینہ دا میں ٹرنا شروع کیتا ہے اور میرے علوے کیا جائے بڑی دعا کردہ ہوں نبندیاں بستے جڑے اس گل ہوتے ہائے کردن پردار ماما بہنہ دے سے دے صدر کتا دے جی میں کتا پہ آئی کئی منزل میرے نال بلند او میں ستا ہوئے آئی اچھا سی میں تے ہاتھ ضرور مالی ادھے اے زینب دے بھرا دی لاش میں صدی کیتی ہے حرام دادا دے بھامے میں دشمن آئی ایک بری میری ڈھا نکلی ہے کمینہ دے گھوڑے بد دے رہے آئے شبیر دے سینے دیاں ہڈیاں تروڑ کے کانڈ دے نال لگ گئیاں آئے صدقے بھائی بھجن تھوڑا بہتر کریا ہے میں کوین کرنا چاہنا بھلا ہوئے بھائی دی علی دی دھیرا دی ہوئے آدھے گھوڑے بجدے رہے آئے حسین دے سینے دیاں ہڈیاں دروڑ کے کانڈ دے نال لگ گئیاں آئے دوڑی آئے نکلیے کمینا دے میری نظر پئیے شبیر دا ہاتھ ریت پیا آئے ہاتھ دے او مدری موجود آئی جیڑے ماتمی بیٹھے او حرام دادا دے میں مدری لہون دی کوشش کیتی ورم آئی میں تو مدری نہیں لدی اے کمینا دے میں حسین دا ہاتھ ریت رکھے آئے میں تلوار دا ٹکڑا چایا ہے آدھے جی میں ہاتھ ریت پیا آئے میں زینب دے بھرا دے ہاتھ ضرب ماں بھلا ہوئی بھائی بھلا ہوئی بھائی اللہ ماتم قبول کری میرا سونا ہے کہ منزل بھائی جی کرے ہیں بلند میں کوین سونا دے تل سونا ماں اے حرام دا داد ہے میں پہلی ضرب ماری اے غریب دا ہاتھ ریت ورد زید ہے میرا بار کامیاب نہیں ہویا آدھے میں دو جی ضرب ماری اے غریب دا ہاتھ مزید ریت ورفت ہے او جوانہ ہون میں مقتل دے وچو بھائی جان جملہ کیڑے پاس لے جاواں اے حرام دا داد ہے میں مقتل ٹر پیا میں دو پتھر چائن ایک تلے رکھے اے اتے غریب دا ہاتھ رکھے اے آدھے اتے دو جا بھلا ہوئے بھائی بھلا ہوئے بھائی صدقے بابا جی کھوٹیا مینہ تو صدقے سونے لگ دے نو سین نو روڑا لے دی بھائی دی لکھواری آگاں اے حرام دا داد ہے ایک پتھر میں تلے رکھے اے اتے غریب دا ہاتھ رکھے اے اتے دعا پتھر رکھے اے چمہ انگلیاں دے وچوں میں اے بکری کیتی اے حرام دا داد ہے میں پہلی ذرہ ماری اے زینب دے بھرا دی لاج اٹھیے آدھے میں دوجی ذرہ ماری اے سامنے ایک بچی اے جیندے کنہ دے وچوں رات جاری اے او سلاج دے جھنی اے جیندے بازو نال کوئی نہیں حکل مار گیا دیے چاچا گا دی پیا انگل کٹیں دئی بے کے بابا اگلا جملہ بھائی کو کر کے تھوڑی آواز بدھا بے جا چاچا دے ہاتھ نہ پیا کمینٹ کرن دیو
اکھو تے چھوڑ دیواں اکھو تے اگلا جملہ پڑھا روایت بڑی اوکھی ہے اکھو تے پڑھ دیواں اکھو تے چھڑ دیواں اے حرام دادا تے میں جوانی دے زور دے نال ذرا ماریے مدری وی لے گئی انگلی وی لے گئی ہن او بندے میرے ال ویکھو جڑے ہلکے دے ماتمی ہو اے حرام دادا تے مدری چاہ کے میں جیبر پائی اے حسین دا کمر بند آئی آدھے میں شبیر دے کمر بند وچ ہاتھ پایا اے ہاتھ چھڑے نا حسین دوجا رکھ لیندا اے ہاتھ چھڑے نا حسین دوجا رکھ لیندا اے جڑے سید بیٹھے ہو تے ماتمی اجازت دیندے ہو میں روایت دی میں ہے پڑھ دیواں بولو میرے نال پڑھا چا روایت اگر حکم دیندے ہو ایک واری او بندے ہاتھ کھڑا کرو جڑے ہلکے دے ماتمی ہو ہلکے دے ماتمی ہاتھ بلند کرو ہائے تے سارے ماتمی دھو لالیاں والے ماتم نہیں کرنا تے ود کدوں روسے حرام دادا تے جدوں میں تو ہاتھ نہیں چھڈیا کتاب دا نام مدینہ سے مدینہ تک ہن معافی دیویں یا تے میں او کم کیتا جڑا ڈیگر لے شمر کیتا اے کیڑا کم کتے دا پتر دے ہاتھ سگ کے جتی سمیت میں حسین دے سینے تے چڑھیا آدھے تلوار دے نال میں زینب دے پھرا دے ہاتھ کٹنے شروع کیتے آدھے میں ذرا ماریے غریب دا ہاتھ میرے ہاتھ آیا آدھے او کتیا حیا کر کل زینب آمنا اے او میری لاش اتے مو والا نا للکا کے کیویں متھے لگساں پڑھنے والے جڑے علماء ذاکرین رہ گئے نے انہیں جناب سردار وسیم عباس بلوچ ملک جعفر طیارہ بیرا پیر سجاد حیدر شماری ذاکر حسن رضا ہاشم صاحب